منی چو زندگی ءَ ہرچونت مجبور بہ بئے، بلے دروگ مہ بند کہ دروگ شریں چیزے نہ انت۔ دروگ بند اللہ ءِ دشمن انت۔ دروگ ہچبر مہ بند۔ ہمیشہ وتی راستینا بکن، ہرچونت تورے زہر بہ بی منی چو۔ ابا لہتے دروگ اشی مصلحتی انت۔ منی چو دروگ دروگ انت، مصلحت، غیر مصلحت چوشیں نی دروگ۔ اپو اے کئے بی؟ او کلام واجہ وامداری۔ اے منی چو گوشی آزی بگا ابا شتہ بازار گوشی لوگے شموشتہ ابا ادا نہ انت۔ ابا تو دروگ شر نہ وا۔ ترا اے کارا کار نی، ہرچی من گوشو ہما وڑا کبے جوابی بدے بگا ابا ادا نہ انت۔ اولی دروگ عادتا ویل they, دروگ ہما انت کہ اعتبارا با۔ دروگ بندگ اگر تو عادت کو، راستیا چہ تئی اختیارا با۔ چکا پت چارت و جوابی گوشت، بابا، اے گپ چہ دروگیں دروگا نہ انت کہ ترا مردمے اگن لوٹی تو جوابا گوشئے کہ لوگا نہ انت۔